خوشحال آهي ته ٻيو خير آ. امن الله جي مهرباني. خير دا الله جا احسان آهن. هي الله ڏنا ڪلاڪ ٿيو آ ڀلا تو واري سنگت چانهه آني ٿي يا نه آني ٿي. هلو يا اٿو ڪنهن هوٽل تي ويهون هلي يار. هاڻي ويٺو آ اسڪريپ پڙهندو الائي ڇا ڪندو. او سڏي ٿو متان چانهه تيار آ مان ٿي چان ٿو. ها وڃي بابا ڪا ٻيا به ڪم ڪار آهن چانهه جي آسري تي ڀيڻا. سڏيس ٿو ته آئو ڀاء آيو آ چانهه کڻي ايندو ڇو. جڏهن چانهه تيار آ ته پوء سڏيس ڇو ٿو کڻي چي نه. آهي خير ته آهي. خير ته آهي ٻيو ڪجهه ناهي. گهر ۾ کنڊ ڪونهي پئسا به ڪونهن هاڻي پوء چانهه به چئي ويٺا آهيون هاڻي اڙي ڦڪي چانهه تون کڻي اچ مان سسٽم ٺاهيان ٿو. ڪيئن؟ بابا مان هنن کي چوندم ته هن ڪوپ ۾ هڪڙو ڦڪو ڪوپ آ چانهه ۾. ها. جنهن ڏي اهو آيو اهو رات ماني کارائيندو. پاڻ ئي ڀؤ کان چوندا واهه جي مٺي آ تنهنجي گلا ئي نه ٿيندي. واهه جي ڳالهه ڪئي. تون چانهه کڻي آ. هاڻي سمجهه ۾ آئي مان کي. کڻي آ تون چانهه. کڻي آ. کڻي آ کڻي آ کڻي آ. اهو به ڪو مسئلو آ. يار ڳالهه ٻڌو. ها. هڪڙو جو چئي وجهي ته چانهه ڦڪي آ ته پوء؟ اڙي پوء ته فائدو آ نه جيڪو چوندو چانهه ڦڪي آ ماني اهو کارائيندو نه. واهه فائدي واري ڳالهه آ يار. هل هل هل. هليو آ هليو آ. اچي وئي ڀيڻا چانهه جي لاء هائو لاٿو و. بس تون اٿي پيو. يار مسئلو اهو آ ته ڪم ڪار آهن گهر جو ڪو سودو وٺڻو آ اچي سج لٿو آ 3 ڪلاڪ. چانهه ويهه بابا شهزادا. بسم الله بسم الله. ڪاٺيون واٺيون به ڪونه هيون. ويهه ويهه چانهه اڳ ۾ نه ڏي. ويهه اڳ ۾. وري ڇا بابا ڳالهه ٻڌو اڄ توهان سان هڪڙي اسان کيڏون ٿا راند يعني ڪي گيم گيم. اڇا اڇا ها جي سنگت ۾ ٿيندي آ. سنگت ۾ چرچو. هي 3 ڪلاڪ انتظار ڪرايو اٿئون وري هي ڇا جي گيم. چانهه وي آء پي ٺارايان ها. بابا هاڻي هي 6 ڪوپ آهن. جي. ڄڻا به اسان 6 آهيون. ها. جي. ٺيڪ آ. ها. هاڻي هن ڇهن ئي ڪوپن مان هڪڙو آ ڦڪو. هڪڙو ڪوپ ڦڪو آ. ها هن ڇهن مان هن ڇهن مان هڪڙو ڦڪو آ. اسان مان جنهن ڏي به اهو ڦڪو ڪوپ آيو رات اهو هوٽل تي ماني کارائي. ادا منظور اٿو شرط سنگت. ٺيڪ آ الا ڏنا. توڏي اچي وري تون ماني نه کارائين. بابا جنهن ڏي اهو هاڻي ڦڪو آ نه هي هڪڙي قسم جي وي سي آ جنهن ڏي به ڦڪو نڪتو اهو ماني کارائيندو. نصيب. چڱي طرح چڱي طرح کڻو. ادا جوا اٿو چڱي طرح هوشياري ڪيو. ٺارائي مان ائين نه ته وري پوء مان ڏي ڦڪو اچي. بچاء مولائي. چونڊ چونڊ واهه. مولا بچاء مولا ئي مڙس آهيان. اڙي سڀ چونڊي آ مانجي لاء الله ڪري ڦڪو نه بچي. هلو بابا. هلو. آهي ته ڦڪي پر جيڪڏهن وات کوليم چيم ڦڪي آ ته ماني جا 1500 روپيا ڳيچي پوندا. اي سنگت هن ته با ويل ڪيو آ اسان کي شگر جا مريض ايڏي کنڊ. مٺي آ. گهڻي مٺي بابا. بچي وئين بچي وئين تون ڊڪڻ با. مار پئسن ۾ ته صفا کنڊ ناهي. هل جو مٺي آ. ها. خدا جو قسم آ کنڊ ۽ ڳڙ مصري گڏائي وڌي ٿو جا. واه استاد واه. ماري ڇڏي صفا اصل. هل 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 ڏي هوندي ڦڪي. ها. هل. چيڪ ڪري. ڏسان ٿو جي ڦڪي نڪتي ته مان ماني کارائيندم. توڏي به مٺي آ. ها با مٺي مصري. هاڻي مانجو وارو آ. اي ايڏي مٺي. پي ته سهي هون نه. ائين ڪيئن. هي ته ڀلا. سنگهه مس جي مٺي. ها پيان. ها نه شرط ڪو لوائي ٿو. ڦڪي هوندس. ڦڪي هوندي. پهريون ته ها ڦڪي آ. ڦڪي آ. ڦڪي آ. ڦڪي آ. ڦڪي آ. ڦڪي آ. نه با مٺي آ نور از مٺي آ. مٺي آ. مٺي آ. ڦڪي هوندي. ها پوء مان ڏي ٿي. اهو ئي. آ آ پاتو. پاتو. اي ڦڪي. ڳڙ. ڳڙ سائين. توڏي به مٺي نڪتي. ها تو هي ڏس مان جو ڀلا جدا ڪرايو هين جو ڪوپ. هي ته مالڪ ڦاس توئي. ها مالڪ ڦاس توئي. ها تون ڦاس تي بي مان چيڪ ڪيان. ڦڪي. چئو ڦڪي آ. مٺي آ با. ادا هي ڦاٿي مالڪ ڦاٿي. مالڪ ڦاٿو. پي ڏس پي ڏس. يار ائين نه ته توهان پنجن ئي مون ڪنهن غلط ته نه ڳالهايو آهي ائين ته مان کي ڦاسايو ٿا. سائين اسان هي ڪاڪڙا وڃي وتا ته اهڙي مٺي آ. ادا تون مون کي دلجاء ڏي هي سچ ڳالهائين ٿا. بابا تون پي ته اها ڦڪي نڪرندي. يار 1500 جي ڳالهه هئي مان. يار اهو مسئلو ناهي اهو مسئلو با بيهو بيهو ڀلا چيڪ ڪر چيڪ ڪر آ آ آ آ ڦڪي ڦڪي آ. يار چريا آهيو توهان اصلي. هي به مٺي ماکي آ. اڙي پوء ڦڪو ڪوپ ڪاڏيو. اصل ۾ ڳالهه ائين هوندي. مان واري مائيء کان اهو ڀل ۾ ڪوپ اتي رهجي ويو. ها پوء ائين هوندو. ها رهجي ويو، رهجي ويو، رهجي ويو، رهجي ويو. پوء به ته ڦاٿل. ڪيئن؟ پوء به ته ڦاٿل. اگر مان غلط ڳالهايان ٿو ته توهان چکي ڏسو. نه نه پيئو پيئو ڀا پيئو. پيئو پيئو بس پيئو پيئو پيئو. ها هوڏي ٿڪيو ها. پيئو پيئو پيئو. ڪم ٺاهيو مائي سڄن کي ڦڪي چانهه ڏي. يار وري مان ڦاسي ويو هوم وري پويان بچي ويم مان. ها ڏس ڀا چانهه مٺي آ نه مير. ها ها بابا هي چانهه مسي مسي ته جو هنن مڃيو آ مٺي آ کنڊ گهر ۾ ڪونه هئي. چپ ئي نٿا کلن يقين ڪر ايڏي مٺي آ. ها ها مٺي آ. اهو ماني جي ڀؤ کان سڀ چون ٿا دل ۾ گاريون ڏيندا هوندئي. واقعي صحيح ڳالهه کيرا کيرا بچائي وڌي مانکي. شهزاد علي سنڌي کي سبسڪرائب ۽ لائيڪ ۽ شيئر ڪيو.